अस्सलाम वालेकुम फ्रेंड्स, क्या हाल चाल है। उम्मीद करता हूँ कि सारे दोस्त ठीक होंगे। तो शुरू करते हैं जी आज की वीडियो अल्लाह के फजल व करम से। आज हमारी मस्जिद में महफिल है, तो हम जो है ना साहब भाई उधर जा रहे हैं महफिल सुनने। तो आपको भी साथ साथ दिखाएंगे हम कौन कौन सा उधर जा रहे हैं जी महफिल पर मस्जिद में। तो भाई जान भी हैं और ऐसा साहब भी हैं। इस वक्त हम पहुँचे हैं जी शाप पे। भाई जान को लगी थी भूख, ये पी रहे हैं स्टिंग की बोतल। उसके बाद हम जा रहे हैं जी मस्जिद में। पानी मिलिया हरे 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 दाई
بسم الله الرحمن الرحيم بلا تفكير بلا تفكير دعوت خطاب کرنے جا رہا ہوں حضرت علامہ مولانا قاری علی نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے آگے وہاں سے حسن اللہ علیہ وسلم صالح مسلم فرما دے میں مدی کامل تو قبل نار اللہ دعوت نارائی تکبیر نارائی تکبیر الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا خير خلق الله وعلى آلك وصحابك يا نور الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا رحمة للعالمين وأحسن منك لم تر قط عيني وأجمل منك لم تلد النساء خلقت مبرأً من كل عيب وأنك قد خلقت كما تشاء حكما لحسن حضور ہے گمان لگ سے جہاں نہیں وہ کمال حسن حضور میں کہ گمان لگ سے جہاں نہیں یہی پھول خار سے دور ہے یہی شمع ہے کہ دعا نہیں گنج بخشے فیض عالم مظہر نور خدا گنج بخشے فیض عالم مظہر سارا پیر کامل کاملا رہنما وڈیاں محراب والے اسایا ترنگ رت غریب نوازا وڈیاں محراب والے اسایا ترنگ غریب نوازا اپنے فضل کرم نال کھولی مولا رحمت دا دروازہ تے رحمت دا دریا الہی ہر دم وہدا تیرا جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاتا میرا امداد تم ہن دے نصیبا Bye.
بعد نبی کریم روف الرحیم سرکار دو عالم احمد اور تمام اہل گاؤں دی محبت اور عقیدت دے نال اج دا اے پروکار روحانی وجدانی پروگرام بڑی غیر مشریف سرکار غوث اعظم رضی اللہ تعالی عنہ دی جان دے اندر انعقاد پذیرے دعا کرنا اللہ رب العالمین تمام ساتھیوں دی کاوش نو اپنی بارگاہ دے اندر قبول منظور فرمائے اور میں مشکور ہاں جناب خادم دربار عالی لوڑا شریف بھائی ذبیح اللہ صاحب کہ جنہاں نے مینوں حکم دتا اور بندہ انہاں وچ حاضر ہے اور ماشاءاللہ انہاں تو علاوہ درباری ثنا خان جناب قاری محمد رفیق قادری صاحب آپ نے بھی حکم فرمایا اور انہاں تو علاوہ ماشاءاللہ دربار عالیہ قادریہ قاسمہ غوثیہ لوڑا شریف دے پرانے فرقان دے وچوں محترم المقام میر محمد شہباز صاحب آپ نے بھی مسلسل رابطہ فرماندے رہے تو میں وعدہ کیتا کہ اللہ تعالیٰ نے وعدہ پورا کرن دی توفیق عطا فرمائی کہ بندہ ناچیز آپ احباب دی نیک لوگوں کی زیارت دے واسطے حاضر خدمت دے دعا کرنا اللہ رب العالمین جنہ دوستاں نے بھی ماشاءاللہ بھائی اشتیاق صاحب تشریف فرمانے انہوں نے اپنی محبت و عقیدت کا اظہار فرمایا خالق کائنات نبی علیہ الصلوۃ والسلام کے صدقہ اور وسیلہ دے نال اس محفل کو اپنی بارگاہ دے اندر قبول کرو سبحان اللہ اللہ کے دربار میں دیکھتے بھی بزرگ تشریف فرمانے سپے دائی نالے بزرگاں دا آ جانا تے بہ جانا بھائی سے برکت ہوندا ہے سبحان اللہ بزرگ تشریف فرمانے ٹیک لگا کے بیٹھے ہیں بزرگ آ جان تے کہنا آ جان بڑے کمال دی بات ہے لیکن جڑے نوجوان نے ذرا میرا ساتھ دیتے رہے جی گل کی سمجھ آئے ان شاء اللہ گل کی سمجھ آئے کیونکہ اسی بلیاں نے منگن آ رہے ہیں کہ اولیاء دے در دا لنگر کھڑوا سبحان اللہ اسی نسبت والے نسبت والے تعلق والے میرے تو قبل آپ کی مسجد دے امام صاحب کی سن چلا وہ نسبت حوالے نال گفتگو فرما رہے سن اللہ تبارک و تعالی انہاں دے علم و عمل دے اندر بھی برکت عطا فرمائے آمین ماشاءاللہ تہاڈی بستی دے اندر پہلی دفعہ بندہ ہی چیز اندر ہویا ہے اور تہاڈی مسجد دیکھ کے خوبصورت اور خوبصورت ماحول دیکھ کے میں یہ کہنا چاہوں گا کہ ماشاءاللہ تسیں آپ بھی خوبصورت ہو تو سب مسیح کی بھی خوبصورت بنائے سبحان اللہ مصروفیات بیٹھے نگر کھادا تے تر گئے نا بلکہ اج دا جو عنوان ہے محفل پاک دا بڑی پیار شریف اولیاء دا محبت اور عقیدت دا نسبت دے حوالے دے نال میں دسنا چاہنا کہ نسبت ہوندی کی ہے تے نسبت دا فائدہ کی ہوندا ہے سبحان اللہ سبحان اللہ تساں کہندے آ رہے ہیں ایتھے تک مقام سا رکھے ہے ایتھے رکھنا کیوں پاک ہے سانوں بھی پاک ہو فرما سبحان اللہ سانوں بھی پاک فرما دے جناب والا خطاز بھی ہاتھ بھی پہنایا جناب والا خدمت بھی پے کر دیو میرا کمال نہیں یہ کمال صرف اور صرف ذکر مصطفیٰ کا کمال سبحان اللہ میں سوال صاحب
الحمدللہ میں جدو دربار علی پڑھتا سا ادویے نے ویکھیا سی الحمدللہ اج بھی انجی نے اج بھی اسی طرح نے نسبت والے لوگ نے آستانہ عالیہ تھوڑا شریف کا خیر ہے اور میں ایتھے اور گل کرتا جاواں او شخصیت دا ذکر کراں کہ جڑے ساڈے استاد محترم نے جنہاں نے اپنی ساری زندگی دین متین دے واسطے گزاری محترم المقام قاری محمد شفیق بشیر قادری رحمۃ اللہ علیہ سبحان اللہ اے انہاں دے بڑے دلیتا ساتھی نے انہاں نے انہاں دے نال کتنا وقت گزریا ہے اللہ تعالی مقام نسبت دی بات ہے آو ہن میں اپنے موضوع دے وال چلاں قران کریم دے اندر سب بڑی طاقت ہے جو میرے ہر وقت جو میرا رکھنی بڑی مہربانی وقت ضائع نہ کرنا دفتر ضائع نہ کرنا اور محفل بعد میں کچھ آداب بھی ہوتے ہیں کہ اے اللہ دا تعالی تے ذکر اولیاء دا سبحان اللہ گھر رب دا اے تے ذکر اللہ والے دا گھر اللہ دا اے تے ذکر اللہ والے دا بڑی تو اے جان دا اللہ دی مقام اللہ کریم نے قران کریم کے اندر ارشاد فرمایا فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین بڑے لکھے تشریف فرماؤ میرے تے تسی عمل دے اندر علم دے اندر ہر چیز نال میرے تو افضل تے میرے تو اعلی توجہ میرے اندر رکھیا جی اللہ دا قران دا دسدا اے اے ایمان والو اللہ کول ڈرو تے سچیاں دے نال ہو سبحان اللہ سبحان اللہ اپنے واسطے کہنی سبحان اللہ یا ایھا الذین آمنوا آمنوا تقوا اللہ علماء تشریف فرما نہیں وفات دی جگیرن بیٹھے ہوئے یا جڑے لوگ سویرے سر بھی اٹھتے ہیں قرآن کی تلاوت کرتے ہیں وہ جانتے ہیں بخوبی کہ یہ جڑا لفظ ہے نا یا ایھا الذین آمنوا اللہ نے قرآن کے اندر بارہا مرتبہ ارشاد فرمایا ہے سبحان اللہ بار بار اللہ نے قرآن کے اندر ایمان والے کا ذکر کیتا ہے یہ جڑے لوگ قرآن پڑھتے ہیں یہ میں گل پتا ہے کیوں آخنا پہ کہ جڑے لوگ قرآن پڑھتے ہیں کیونکہ اج اسی قرآن تو دور ہو گئے اج اسا قرآن کو چھڑ دیتا ہے حضرت دی وقار سرکار غوث اعظم دی تعلیمات دیے وے کہ اونا ساری زندگی یا علم پڑھے آوے یا علم پڑھایا قرآن رب دا یاسین بل قرآن حدی ان کلام من المرسلین ذکر مصطفی یا ایھا المزمل ذکر مصطفی دا قرآن رب دا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین ذکر مصطفی دا قرآن رب دا جب بھی آسمان کی طرف
میری نظر اٹھتی ہے تو یہ چاند مجھے تیری ایڑی کا نشان لگتا ہوتا ہے، یہ چاند مجھے تیری ایڑی کا نشان لگتا ہے۔ حضرات نعت خوان کی عزت ملی تے مصطفیٰ دی نسبت نہ، عالمانوں کی عزت ملی تے مصطفیٰ دی نسبت نہ، درے مصطفیٰ چھڈ کے اگر کچھ کوئی بندہ آ کے کہ میں بڑا بڑا ہوں کچھ بھی نہیں، میں جملہ کہہ گیا اگے لینا تسا سمجھنا تسا، درے مصطفیٰ کو چھوڑ کر اگر کوئی کہے کہ میں بڑا کچھ ہوں تو وہ کچھ بھی نہیں ہے، وہ کچھ بھی نہیں، درے مصطفیٰ کو چھوڑ۔ حضرات نہ خامی عزت ملی تو مصطفیٰ رسل تھا، حضرات ہماری ہم قرآن ملیا تو مصطفیٰ رسل تھا، آدم نو علم ملیا تو مصطفیٰ رسل تھا، پیران نو عزت ملی تو مصطفیٰ رسل تھا، غوثاً غوثیت ملی تو مصطفیٰ کی نسبت، جناب والا سیدنا صدیق اکبر نو صداقت ملی تو مصطفیٰ رسل تھا، عمر فاروق نو عدالت ملی تو مصطفیٰ رسل تھا، عثمان غنی نو حیا ملی تو مصطفیٰ رسل تھا، علی شل مرتضیٰ نو شجاعت ملی تو مصطفیٰ رسل تھا۔ حضرات سانو قرآن ملیا تو مصطفیٰ رسل تھا، سانو ایمان ملیا تو مصطفیٰ رسل تھا، سانو رب رحمان ملیا تو مصطفیٰ رسل تھا۔ اگر نسبت مصطفیٰ ملیے کہ صداقت دے بادشاہ بنے، صداقت دے بادشاہ بنے۔ حضرات میرے امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم کے پیارے غلاموں، حضور کی نسبت بیان کرنی ہے، اس تو بعد انشاءاللہ اولیاء کی نسبت ایک دو گل کر کے گفتگو ختم کراں گا۔ میرے امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم کے پیارے غلاموں، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، کہ کون صدیق اکبر نے کہ جناب والا جڑے ہر حالات کے اندر مشکل حالات وچ بھی مصطفیٰ دے نال دے نے، جنہاں نے ہر وقت ہر دن ہر رات مصطفیٰ دے نال گزاری ہے، اگر مشکل ویلا آیا وے تے صدیق اکبر نال نے، جناب والا آسان حالات آئے نے تے صدیق اکبر نال نے۔ میرے امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دے پیارے غلاموں، سیدنا صدیق اکبر ایک دن مسجد دے وچوں نماز پڑھ کے نکلے تے وقت دا خلیفہ ہے، وقت دا بادشاہ ہے، وقت دا حکمران ہے، سیدنا صدیق اکبر اپنے گھروں جناب والا اللہ دے گھر مسجد وچ نماز پڑھ کے نکلے نا، تے جناب والا ٹوٹیاں ٹوٹیاں اپنے سر نیوا کر کے ابو بکر صدیق گزر گئے۔ نسبت مصطفیٰ، تعلق مصطفیٰ، صدیق اکبر نے اپنے سر نیوا کیتا تے گزر گئے۔ تھوڑی دور جا کے جناب والا لوگوں نے آخیا ابو بکر صدیق امیر المومنین گل کی سمجھ نہیں آئی، فلاں جگہ تے تساں سر والے نوں وی منن والے ہو، نبی دے گھر والے نوں وی منن والے ہو، اسی ابو بکر صدیق دی صداقت نوں وی سلام کرن والے ہاں، سیدنا عمر فاروق عثمان غنی علی المرتضیٰ دی شجاعت نوں وی منن والے ہاں، اسی نبی دی اہل بیت دا قدر وی کرن والے ہاں، حیا وی کرن والے ہاں۔ حضرات دی اقرار، میرے نبی نے سکھایا، نبی دے جناب والا گھرانے دا ادب وی سکھایا، اس واسطے اسی جناب جناب والا سی آنے ہر صحابی اے نبی جنتی جنتی، ہر صحابی اے نبی اے نارا سب کنے کیتا ہے، علی اسکار دی علی اسکار دی پتاری جناب والا انہوں نے نارا لگایا ہے کہ ہر صحابی اے نبی جنتی جنتی، اسی جناب والا سید صدیق اکبر دی صداقت نوں وی سلام کر رہے ہاں، اسی نبی دی اہل بیت نوں وی سلام کر رہے ہاں، اسی حضرت علی معاویہ دی عظمت نوں وی سلام کرن والے ہاں۔ ہاں حضرت وجہ فرمایا جی، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اپنے گھر جناب والا اللہ دے گھر مسجد دے وچوں نماز پڑھن کے نکلے نے، تے جناب والا مسجد دے وچوں چلدے چلدے رستے دے اندر کی ویکھیا اے، حضرت علی دے بیٹے امام حسن علی دے اندر کھیلدے پئے نے۔ جناب والا وقت دا خلیفہ ہوے، وقت دا بادشاہ ہوے، وقت دا حکمران ہوے، حضرت عمر نے علی دے
ਵਾਲੇ
اس سائڈ پہ جی لنگر کا انتظام اوپر چھت کے اوپر ہم بھی جا رہے ہیں لنگر ان شاء اللہ کھائیں گے ہم بھی چلو بھائی آ جاؤ لنگر ادھر بھائی زین جا رہے ہیں جی ماشاء اللہ لنگر کے لیے یار ہم بھی آ رہے ہیں آپ کے پیچھے پیچھے ہم بھی آپ کے پیچھے پیچھے آ رہے ہیں ماشاء اللہ جی چیک کریں لنگر کا وسیع انتظام ہے جزاک اللہ جی جزاک اللہ تینوں بھی لے کے جاؤں گا پیچھا دیکھو مچھر گیا
ਮੂਝ ਬਿਠਿਆ ਕੋ ਵਾਰ ਹਾਂਜੀ ਸ਼ੁਰੂ ਕਰਦਾ ਨਗਰ ਖਾ ਆਰੇ ਤੂੰ ਬੈ ਖਾ ਪਰ ਬੈ ਜੋ ਖਾ ਲੈ ਜੇ ਬਹੁਤ ਜੀ ماشاءاللہ جی ماشاءاللہ آزاد آزاد صاحب تھوڑا آگے آئے نا ہم کو آپ نظر نہیں آ رہے فائنلی فائنلی محفل ختم ہو چکی ہے لنگر بھی کر لیا ہے ٹھیک ہے بہت مزہ آیا ہے ایک محفل کا اور اب جو ہے نا ہمارا دل کہہ رہا ہے کہ ایک ایک سٹنگ ہو جائے اس کے بعد پھر بلاگ ختم ہم اپنے اپنے گھر آپ تو خود اپنے اپنے گھر ہی ہیں فائنلی ہم پہنچ چکے ہیں جی اس ٹائم برگروں والی شاپ پہ ادھر سے پئیں گے ایک ایک سٹنگ اس ٹائم پئیں گے ایک ایک سٹنگ